رب ذوالجلال ہو، لیکن ول وی بھروسہ توکل میݙے تے کر کے نکھتے کرو۔ بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ اللہ، تیݙے ناں تے میں توکل پیا کرینداں، تیݙے ناں تے بھروسہ پیا کرینداں۔ اپݨے حجرے دے ٻاہر نکلدا پیاں، اپݨے گھر دے ٻاہر نکلدا پیاں، تاں تیݙی ذات تے توکل ہے، تیݙی ذات تے بھروسہ ہے۔ اگرچہ میں نبیاں دا سردار ہاں، میکوں میݙی نبوت تے، ختم نبوت تے کوئی توکل نہیں۔ توکل تیں اللہ دی ذات تے۔ اگرچہ میں رسولیں دا سردار ہاں، ول وی میں آہداں کہ میں اپݨا سفر تیݙے سپرد پیا کرینداں۔ اللہ پاک نے تعلیم ݙتی ہے پیغمبر دی سیرت دے ذریعے۔ اللہ پاک نے فرمایا، دنیا کائنات والیو، جیویں تہاݙے نبی پاک دی سیرت ہے، اونویں تساں کیتا کرو۔ اللہ دے نبی دی عادت ہئی، جیڑھے ویلے اپݨے گھر دے ٻاہر نکلے نا، اللہ تے توکل تے بھروسہ کر کے نکلدے ہن۔ ایݙے ݙیکھو ذرا، بھروسہ کیندے تے کرݨا چاہیے؟ آہدے یار، میکوں بڑا بھروسہ ہا تیݙے تے، تیں میݙا بھروسہ تروڑ ݙتے۔ اوں تاں تروڑنے، او کتھاں تیݙے بھروسے تے پورا اتر سڳدے؟ تیݙے میݙے بھروسے تے پورا اترݨ والی ذات صرف اللہ دی ذات ہے، ٻیا کہیں دی ذات نہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی عادت ہوندی ہئی، آپ اکثر کیا فرمیندے ہن؟ حضرت ابن عباس رضی اللہ عنہما، اللہ دے پیغمبر دے سوتر ہن، کزن ہن، چچا زاد بھائی ہن، حضرت عباس دے بیٹے ہن، مفسر قرآن ہن۔ حضرت ابن عباس فرمیندن، میں اللہ دے پاک پیغمبر دی زبان کے ہک نوار سݨے وی، نبی کریم علیہ السلام فرمیندے ٻیٹھے ہن، اللہ دے نبی آہدے ٻیٹھے ہن، اللہ، اللہم لک اسلمت وبک آمنت وعلیک توکلت۔ اللہ پاک، میں اللہ دا نبی، میں اللہ دا پیغمبر، تیݙا مطیع ہاں، تیݙا فرمانبردار ہاں، تیݙا تابعدار ہاں۔ اے اللہ، میں نبی تیݙے تے ایمان آندا ہویا ہے، تے میݙی تریجھی دلیل تے میݙا تریجھا دعویٰ ہے، میں تیݙا مطیع تے فرمانبردار ہاں، میں تیݙے اتے ایمان وی آندا ہویا ہے، تے میݙی تریجھی عادت ہے، میݙا تیݙے حوالے نال محبت دا اظہار ہے۔ وعلیک توکلت، میں ہر حال وچ بھروسہ وی تیں اللہ پاک تے کرینداں۔ کجھ سمجھ آندی پئی؟ ݙیکھو میݙے ذرا، ایݙے اوݙے نہ ݙیکھو۔ ݙو حدیثاں ول تریجھی بات ہے، چار باتاں سݨائی ٻیٹھاں۔ جیڑھے ویلے اساں پتہ کیوں شرمندہ ہیں؟ میݙے ݙیکھو ذرا، میں آخر تک تو ڳالھ سمجھ آسی۔ اساں اللہ دی ذات تے بھروسہ نہیں کیتا، اللہ دی ذات تے توکل نہیں سے کیتا، جیندی وجہ توں بڑے پریشان ہیں۔ اللہ پاک فرمیندے، جݙاں تساں میں اللہ کریم دی ذات تے توکل چا کریسو، توکل دا معنی ہوندے وکل یوکل وکلا، ایندا معنی ہوندے کئی چیز کوں کہیں چیز دے سپرد کر ݙیوݨا۔ اے رومال میݙا اڄ میݙے طرفوں تیݙے ذمے، اے میݙی گاݙی تیݙے ذمے، اے میݙا موبائل تیݙے ذمے، تیݙی مرضی نہر اچ اچھلیں، تیݙی مرضی بھن گھتیں، تیݙی مرضی ساڑ گھتیں، میکوں کوئی ٹینشن نہیں۔ اے سارے جملے اوں ویلے الیندے ہیں جیڑھے ویلے کہیں دے اتے بھروسہ ہووے۔ اللہ فرمیندے، ایہو جیہاں بھروسہ تساں میݙے تے کیوں نہیں وے کریندے؟ آکھیا کرو، ساݙی اولاد وی تیݙے ذمے، ساݙی دکان وی تیݙے ذمے، ساݙا کاروبار وی تیݙے ذمے، ساݙی حویلی وی تیݙے ذمے، تیݙی مرضی ساکوں ݙکھا رکھیں، ول وی توکل تے بھروسہ تیݙے تے، تیݙی مرضی ساکوں سکھا رکھیں، ول وی ساݙا بھروسہ تے توکل تیݙے تے، تیݙی مرضی ساکوں پتر تے دھی ݙیویں یا بغیر اولاد دے کر چھوڑیں، ول وی بھروسہ ساݙا تیݙے تے، تیݙی مرضی ساکوں صحت ݙیویں، تیݙی مرضی ساکوں بیماری ݙیویں، ول وی ساݙا بھروسہ تیݙے تے، بارشاں ݙیویں تیݙی مرضی، بارشاں نہ پاویں تیݙی مرضی، ݙینہہ ݙیویں تیݙی مرضی، رات ݙیویں تیݙی مرضی۔ اللہ سئیاں، ساݙا توکل تے بھروسہ تیݙے تے، ساکوں تیݙی قدرت تے اعتماد ہے، ساکوں تیݙی طاقت تے یقین ہے، جو کجھ کرݨ چاہیں کر سڳدیں۔ اللہ دے ایہو جیہاں توکل تے بھروسے والا نعرہ مارݨا تہاݙی ذمہ داری ہے، میݙے اتے بھروسے دا اعلان کرݨا تہاݙی ذمہ داری ہے، میݙے اتے بھروسے دا ذہن بݨاوݨا تہاݙی ذمہ داری ہے۔ تہاݙے سارے مسائل حل کر کے تہاݙے اتے رحمت دے منگ کھولݨ میں اللہ پاک دی ذمہ داری ہے۔ ݙیکھݨا میݙے پیارے بھائی جان، میں تہاکوں تعلیم ݙیندا ٻیٹھاں، اللہ دی قسم ہے، قرآن حدیث دی۔ جݙاں ہی کوئی مسئلہ بݨے نا، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ میݙا تجربہ ہے، میݙے کولوں تساں بزرگ ٻیٹھے ہو، وݙیری عمر دے، اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا ماتم نہیں کریندا، اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا، میݙے ݙیکھو، خودکشی نہیں کریندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا اللہ دے گلے نہیں کریندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا کہیں دی گریبان وچ ہتھ نہیں پیندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا جھیڑے جھڳڑے نہیں لیندا ہوندا۔ اے جیڑھا بندہ بے نماز ہے، ایندا اللہ تے بھروسہ کائے نہیں۔ جیڑھا ناپ تول وچ کمی کریندا پئے، ایندا اللہ تے بھروسہ کائے نہیں۔ رات دا چوری چوری لک کے چوریاں ودا کریندے، اے سمجھو اللہ تے بھروسہ نہیں رکھدا۔ جیڑھا منہ تے کپڑے ݙے کے مسلماناں دیاں ڈکیتیاں ودا کریندے، اے سمجھو اللہ دی ذات تے بھروسہ نہیں پیا کریندا۔ جیڑھا اپݨی سکی دھی کوں پٹواری کے مردہ لکھوا کے دھی دا حق کھا ڳئے، اے ایویں سمجھو اللہ تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا بندہ نمازاں ضائع کیتی ودے، سمجھو اے اللہ دی ذات تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا اپݨی سکی بھیݨ تے ظلم ودا کریندے، جیڑھا اپݨے پیو ماں کوں روائی ودے، جیڑھا ہمسائیں تے کیس ودا کریندے، جیڑھا بندہ دل دا پلیت ہے، جیڑھا سودی کاروبار ودا کریندے، جیڑھا حرام خور بݨیا ودے، اے کہیں شے دا مسلمان نہیں۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے سودی کاروبار نہ کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے دھی بھیݨ دا حق نہ کھاوے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے کہیں خودکشی نہ کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے اپݨے پیو کوں جائیداد دیاں دھمکیاں نہ ݙیوے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے اپݨی اماں کوں کھلے تے جتیاں نہ مارے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے مسیتاں آباد کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اڄ اے آنے نہ کڈھی ودا ہووے ہا، متھے تے وٹ نہ پاتی ودا ہووے ہا۔ اللہ آہدے تیݙا کلمہ وی قبول ہے، تیکوں روزی وی بے بہا ݙیساں۔ آخر میݙا بندہ جو ہیں، تیکوں بکھا سماواں میݙے کے گوارا نہیں، لیکن تیݙے اچ سستی ہے، تیݙے اچ کمزوری ہے، جے تک جیندا راہویں میݙے تے بھروسہ کیتی رہ۔ وکیل میکوں سمجھی رہ، جج میکوں سمجھی رہ، عدالت میݙی ݙاڈھی بݨائی رہ۔ بھروسہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے آسان کر ݙیوݨ میں اللہ پاک دی ذمہ داری۔